لچے مارشت دیوتی پیاپے آدیں کاں ستر بپلگارنت بلے چمانی اوستے کلگا ندارگ زندگ نبنت مارشت برانزے چا لبز و توارانی قیدہ آجو چروچا حبرکنت شگرب دا مغرب شنگنت ہرس زہیری گانی بتکگیں زیمرے کئی اروائے گوش پچنت کہ بدزت چمی سازا نمیریں زہیرانی اتم بہائیں گمے جنوزاں میں شپے گرنچیں درداں محرم استالے ببوجیت ہر سنگ بندیں دیوالا درو دروازگے علم پر بیت ہر ظاہر بتیں دروش میں تہا زندگیں باطنیں ہم ساکشت گواتانی مسکیں چیدگ نو نقش کنگ لوٹنت چو شاہکار اقساں درچکانی زبان سبز و منور کہچر نو مارا چرگ لوٹنت نو منا ارد و چم کشگو چو لہر داتگیں سرپا وتی گوشا مارے چگ لوٹنت